بسم اللہ الرحمن الرحیم۔ بیاک ٹرکین ددی دادے مامالے ڈرارے سیارے دارے دیجاروٹ انصار مدنیس ونے انے بیاک یوپین چا کورس جوگا سلام تھینن۔ گلیت پلئی ہر گامر اسپا یوپے مورتھن جگ گہن سوچ سمبچ شبین اسئی مفیری گہن۔ اسئی گلیت پلئی ہر گامئی مللار انہن کہ اے گام مجا ایک سیکو خوشی گمر گٹی بے ای چیز سمرینس۔ سمروکی وجہ ایک گوٹر مشکل بوجھ نیواس اور آل کئی مفیری اسے شمٹ چلبجی کی ٹائمر گٹی بی گیکھینر اے بیاک مجا شدارگا بیس، چاکوریگا بینس، ونے مفیری بینس، بے توم گیتی کھینگ نئی، ای دمجری مشوٹے ریس رینو تربیت تھینس۔ سکول اک نیبیش، کالج اک نیبیش، یونیورسٹی اک نیبیش، اے دیش کی آل تربیت گاہ بیش۔ خدا شلوکے کار تھے، ریس کو عبادت گاہ دیگے کھینر آل گڈی بے شریار جلینس۔ ہر گامر مختلف رسومی بینس کہ صدقہ و خیرات تھے کوس ٹکی نہ لائے منوجٹ گا مشٹی ٹکی اوشو چرینس۔ چاہے رے نیلئی رسم بوت، چاہے رے ایلئی رسم بوت، چاہے رے خدئی رسم بوت، ہر ایک رسم گنی توم مختلف گامور کئی رشتہ داری ہن، کئی خیش قبیلہ ہن، ای گٹی تھی یکھینر صلہ رحمی ایک مشٹو پروگرام اک آل بیس۔ اش سوس کے بیاکر اوشے پاشنت، انی اوشے نپورئی انے بیاکر بیہن مس سئی طرف جوگا، توم طرف جو ہی گٹو مارگینی جوگا سلام تھموس۔ ونے انی نو جو انے دک چو بیموس کہ نس توم گیتی کھینئی ای مللری توم اسپا شونگ مجا چگا تھی گے کھینر ای کئی مصیبتی کئی پریشانی ہے چنے چنے وجہ وطن ای دشو جو دور بین۔ تو اشے انے بیاکئی اسئی مللار کے ہن انے بیاکئی حلقہ 1 نو ممبر گہن ساتھی ڈپٹی اسپیکر ہن جعفر اللہ صاحب آن بیہن مس نسٹ جوگا سلام تھموس نس کھین دگو ان بیاکر انشاءاللہ نس کئی پشیگون ای مللار آن چگا تھئی۔ ساتھی نے اسئی انے بیاکئی مللار حاجی میر ولی خان نمبردار گہن انشاءاللہ نس جو دادو مالئی بارار گا کھوجن تھون ونے انے گامر کیاک دادو اولاد ہن اے دادو اولادو بارار گا نس جو بیس تپوس تھون۔ ساتھی نے اسئی حاجی بابر خان گا بیہن اور ہتر نسئی پرونی زمانہ رفل گا پشیجن انشاءاللہ نسئی بارار گا نس جو کھوجن تھون۔ ساتھی نے انے بیاک مجا علی حرمت گا بیہن، نسٹ گا بیس شیوتو تھون۔ ساتھی نے عین الحیات گا بیہن، حبیب الرحمن صاحب گا بیہن، ساتھی نے شمشاد وزیر گا بیہن۔ تو انی پور نوٹ اور فتوٹ گا کے اسئی چاکوری آنہن انی نوٹ گا سئی طرف جو ہی گٹو مارگینی جوگا سلام تھموس۔ یوا یار تھے اسے انی بیاکر بیہن انی نو کے ہیشن کے سوچ سمبہن اے ژھو مشو مس اٹم اور مس انے امید چو بیموس، انے دک چو بیموس، سوس انی نو سوچ سمبا جو توم ای مشکلاتی دور تھو کوشش تھاد۔ حاجی صاحب، جگ زلی بیس پاشونس تھئی کھوئی گہین، شانٹی گہین، انے اسئی ددی دادو یعنی مللار اسی نے اسئی رسم اسی۔ یعنی چیو کھوئی الگ بیش، مشو کھوئی الگ بیش اور کھوئی اتتی صفت اک بیش کہ کو اگر قتل اک بیگی تو گا اے کھوئی ہری دیگے کھینر اے قتل معاف بیش۔ ایتن انے سئی اتھلارک اسی۔ تو اسئی ناظرین اٹ کمک انے نپورئی بارار ونے توم دادو مالئی بارار کمک چگا تھی تھئی لائی لائی مہربانی بئی۔ تاریخ روگینی اسئی نپور بے توم بڑ جو پر عیسیٰ علیہ السلام زمانہ جو اندم تک آباد تھن۔ ماشاءاللہ۔ اور بیگسے شمالی علاقہ GB مجا پہلا گاؤں ہن کہ بیگسے نفور ہن۔ اندم تک آباد ہن۔ صحیح۔ انس مجا شش ست دادو بے اولاد ہنس۔ ٹھیک ہے، انس مس توم دادے بابے پردادے نوم، میں بابے پردادے نوم رو قربان اسل۔ صحیح۔ Rese putrei nom Ahmed Khan sul, Ahmed Khan putrei nom Afyad Khan sul, Afyad Khan put ma Mir Wali Khan anus. تو 1894 جو ان دم تک ٹھوکر سنگھ حکومت اصل۔ اے زمانہ ان تے تو ٹرے داد لمبرداری تو ان دم بش ملن۔ تو قربان سے کتھاؤن، ملشر خان سے کتھاؤن، خان تنگ پھس کتھاؤن۔ ایسے پتر اسائی مالوس تھوجو تھوجو ری وفات بل تو آش انے لمبرداری ما کچھن۔ تو الحمدللہ شکر 1947، 48 میں دو چاچا ہے، کرنل صاحب سا لداخ کرسل۔ ایسا میں خاندان ہے، ایک شیا میں خاندان شیا رشتہ دار ایک بینس گٹی بھی روکونا چاہیے، ایک اش پچ۔ ہوشیار گا چھپٹی گینی، برزلائی ٹاپ گینی یہ۔ یہ برزل ٹاپ جو کہ بمباری تھے رکن آل مو۔ تو میں داد، مو تو اصل اوسے بلی کہ رسے شال کریال تو رو آلو واپس، میں بابو لداخ کر کے 45 دے کرنل صاحب ساتھ بیٹھو۔ ماشاءاللہ۔ مطلب جے کو بیٹھو رضاکار بے، فوج موج بے نہیں۔ 45 دے جو میں بابو کرنل صاحب سے دو ٹرے ایک سپاہیو ساتھ والا استور کی چھٹ تھرے۔ فتو میں والد صاحب افیت خان سے مطلب بڑی قربانی دے ہوں تھا۔ یعنی بٹو زارو لہلن پنشن تین جو میں ایک ساک لئی۔ تو پنشن لئی دی۔ تو ایسا میں جا اے ہن کہ اسے نفور میں بڑی اصلی پون باشندہ ایک انی دو پارٹی ہن۔ پون جو پون باشندہ ایک پارٹی سنی ایک شیعہ لیکن نہیں ایک خاندان ہن۔ تو انی اسے نفور ہر کھچ مشت کٹ، مٹھلفا تھیری، بس وہ ایک فروکٹ، بان ایک تھروکٹ، یار سا انڈو سا تھرونس۔ صحیح۔ مما چگا تیا انڈا دے مللا رسی نے؟ جی، جی، جی۔ تو آن نپور، نپور تھنن بار بار۔ جی، جی۔ کما کسے ناظرین چگا تھے انسے نپور کے تھنن؟ نپور نوم سیفور ہن۔ اچھا۔ آن ایک دیو بئیس، آن گلادام کے بئیس، سروسا کے بئیس، تو آن سیفور بدل بے، انسے ددیس مٹ رہی، میں بابا پھی پیسل۔ صحیح۔ تو مٹ ایک شک اشپیت لینس، تو مٹ ایک ددی آن نپور کیتن، تو پوٹو نپور نو سیفور ہن، سیفور دوئی باغ اصل۔ اچھا۔ چھگو اصل۔ صحیح۔ انو اے بے نپورا بیلی، نپور بیلی، اے بیلی، سر۔ اچھا، آن بیٹنس تو یار بے تس چگا تھی آنے، سر۔ کے گا بیا کر ایک مللا رکھ۔ بین، جی سر۔ تو فتو انو بوٹ پاشونس۔ جی سر۔ انسے گا کم چگا تھی آ تو۔ سر، انو بوٹ میں پردہ دے زمانہ ہن۔ اچھا۔ اے زمانہ میں دادو لمبرداری تھے، جگ بوٹ جمع آنچو پیس۔ صحیح۔ آنچو پیو تو مطلب اے بیش کہ او زمان انی دریل فتنو جگ بند تھنس۔ صحیح۔ تو آن بے اینو کمک نگرانی کے تھنس۔ تے آن بے تم علاقہ جگو نمائندگی تھیس۔ صحیح۔ تو ایسا مجھے جنگ بلی گلتا جو سے رشتہ دار ہے۔ گلتے فضل تلاو مشہور مشاہ اصل، میں بابے نانا اصل۔ اچھا۔ جیسا انو سلیم سے تینا سے شٹنگ تھین، انو میں بابے ہج مولے پٹھن۔ تو میں بابے ددی کے ہن، امپری ہن، شیعہ ہن، میں بابے نانی کے ہن، اسماعیلیہ ہن، شیر قلعہ ہن۔ صحیح۔ تو بے اسے رشتہ کو ہن، مکسن، سپیکر صاحب، اسے میں سکا چاچا زاد جا ہن نو۔ اچھا۔ تو نسے ہیجو مولے پٹھن۔ اچھا، انے سر راس ہونے کی انے سر، ایسے مجھے اے بلی کہ انو محمد علی خان چنگیزی کے میں بابے دوست سن، حاجی شیرو۔ صحیح۔ تو کے جنگ مو کر بابو سے انٹ ولو۔ ولو کر آنے او محمد علی مامے جماعت۔ انو متوار سے زمانہ اسپتال ہے، سسٹم نہیں سل۔ انو بوٹے کورکنر اسے ما سار انو چپی کے درو ٹھرو کی گنجائش نہیں سل جنگ بیش۔ صحیح۔ باقی جگ آن ارو نیلو کھوتے، آن ارو بڑو کھوکن سر، قدرتی، قدرتی۔ صحیح۔ ایسے میں یہ بیٹس، لیکن اے ماسا امتوار بکی وجہ ارو بجو آن بیٹو رسے دی جالی۔ اچھا، صحیح۔ انو بوٹے، انو بوٹے کورکونر ارو، آن سر شناک کورکون ٹھنن۔ صحیح۔ آن سر ارو، ایسے۔ اچھا، ایک تو رے رے بل ایسے فتو خوشحال سے انو مشتاق صاحب پہ مولا صاحب میں بابا رولے اصل۔ تو اے دیگه آنے آلو تو انو کمال صاحب، اے زمانہ گلتے اے پی ایس۔ تو رسے بال چھال گا آنے ٹگے، آن والو کے رے ماستا گا انو بوٹر ارو رسے مطلب اور پٹ جالو سر۔ اچھا، اندازاً انو بوٹے عمر کیاک بھائی؟ انا سے تقریباً میں اندازہ میں اسے ایک پھی پی زندہ ہن سر۔ صحیح۔ 105 سال عمر ہن۔ میں بابو دونوں 10 راسا اصل، اے بوٹ وفات میں ایک زندہ ہن۔ تو ایسے 105 سال عمر رسے رہن کہ انا اسے دادے بوٹن تھے رہن۔ دادے۔ ہاں۔ صحیح۔ میں پھی پی سے رہن، انو کھجام مس بارو بار کی تو ادی بینن، انی مجلسی بینن، انٹرویو بینن، تو مس تم پھی پی کھوجن تموس۔ پھی پی انو بوٹ تھے رہن، تو رو، انو اسے دادے، جو مطلب پردادے انو بوٹن، مطلب اے رہن۔ 105 سال میں پھی پی عمر ہن۔ ماشاءاللہ۔ اچھا ماما، آن مشو انی چیزی کہ تس بس پاشون نس۔ انی نو بارار گا کمک اسے ناظرین چگا تھے آ تو، تاکہ انے لیل بھائی نے انے جے، انی جے کھن۔ انے جناب، انے 1958 میں جا، مطلب، میں بابوس جان تھا انگریز ایک شکار اٹھے اس۔ صحیح۔ کو، مطلب، پولیٹیکل ایجنٹ اصل۔ اچھا۔ او گنی آن حقوق تھا اجی گوس، اجی ری میں بابو رن، اجی نو کورک دی کھیر ٹگس تو رس آر مٹھائی ویوس، اے مٹھائی میں آر وانس تین، میں کھیری سو ترمس اس تیرن شک گالی انگریز اس، لیکن اے کھیری ٹگس تو، تو افیت تو تنٹھ ودین، تنٹھ شرم ارے، ریس حلال نہ تھے ٹھیک ہے۔ بالکل۔ تو انے کنالی گا انور افل، آپ نے مجھے بہت شناتیس تین جان صاحب سے۔ تو میں مشتک تھے، میں ترے کھیری والا ہونو، لہذا انی میں طرف انی دو چیز تٹ انعام تھے رہے۔ ایک نے اے زمانہ ہے، گلگت سکوٹ نقشہ معیار ساتھ بابت سرٹیفکیٹ گم تٹ تمام رجا کی معاف چھوا تھے رہی۔ ماشاءاللہ۔ جک زلے اسے مما چگا تھوگو، یعنی داد سمٹے چھ بینس۔ کیسے وجہ بے مزگی نواش۔ تو بعض دفعہ بننے انسان طبیعت ایک ہن کمک اجیٹ کھٹے بیگے تو کمک اکو مجا مشتکا ایک دیگے، کمک ناراضگی بیگے تو، اے محلہ جو او گوٹے جو اے ملالار دور بین۔ تھئی سوچ سمجھے کھنے سے ناظرین چگا تھے تاکہ اے حوالہ چھر دشر اے ملالار باقی بھائی۔ سب سے پہلا تو مس تھئی شکریہ ادا تھمس، تھئی پوری ٹیم شکریہ ادا تھمس کہ تس انو بیاگ پروگرام گنی اشن پورا بیاگ مجا آن بیہنو۔ صحیح۔ اور بیاگ کو ہن اسے شنا زبان ایک بہترین لفظ کھن۔ کنے؟ کہ انو بیاگ مجا اسے مفیر، اسے جوان، گٹی بے علاقائی بارار فیصلہ تھیس۔ علاقائی کئی اسے مشکلات ہن، اسے علاقائی مسائل ہن۔ اور ساتھ ساتھ اگر علاقہ مجا ناچاکی ایک بلی، اکو مجا جگ جھگڑا ایک بلی، اے مسئلے حل تھو کر تھے انو بیا کر بینس۔ کنے؟ اور انی بیا کر بے ایک قسم میں خیال ار مسئلے حل تھین کہ کئی اش عدالتور گھل نہ پین۔ بالکل صحیح رانو۔ تو ایسے کر تھے انی جرگئی اور انی کے بیا کر بین نہ جگو بڑی قدر ایک بیش۔ کنے؟ اش بدقسمتی اسے انی ہن کہ انی بیا کی ختم ملے۔ یعنی بیوک ختم ملے۔ بیا کے مطلب بیوک۔ ایک دشے کر گڑی بیوک بیاگ تھے ہم۔ بالکل۔ اے دشے نم بیاگ بین۔ تو اش ٹگے تو کم کم دشور انی بیاگ بین۔ کھرر بیاگ بین اور نپور مجا بین اور مختلف اسے دیہات مجا کم کم دشور انی بیاگ بین کہ جگ سے اکو مجا بئی تو مشکلات حل مطلب چگا تھے ہم۔ کنے؟ کہ تٹ علاقہ جگ مسئلہ ہن، یعنی وے ٹگنے وے شمڑن اسس اور وے فتن اسس۔ صحیح۔ ایسے مجا حلا شری تھے، یعنی حلا شری ایسے رہن کہ جگ بڑ گڑی بے تم چینلی، کیسے ایسے وے کہ ایسے چینلی ہن، کہ زمین سیراب تھوڑ سے چینلی رس صفائی تھریس۔ بالکل۔ اچھا، جنگلوٹ مال کے کھن دو کھن، جنگلو جو مال واپس آل تو اینو رکھوالی کھیت تھو کھن۔ کھیت تھو کھن، اچھا، بالکل۔ فصل اگایا تھے تو جو بات ایسے حفاظت کھیت تھو کھن۔ کنے؟ یعنی بس گرولے، گرولے گٹر تھروک منیا آشلے۔ یعنی پھل فروٹ کھوک، یعنی قبل از وقت کھوک گا منیا آشلے۔ بالکل۔ تو اے بڑو فیصلہ ایسے مفیری گڑی بینی بیا کرتے اس۔ صحیح۔ اے فیصلہ کے ہن علاقار امپلیمنٹیشن بیش۔ کنے؟ ٹھیک ہے نا؟ تو اش ٹگے تو سرکاری اتت لائے گا، قانونی گا، اسمبلی جو پاس بین، اور اچھا کے ادارے گا سنی دین، لیکن امپلیمنٹیشن نہ بین، ایگن نہ بین کہ اسے بیاگ نش۔ بیاگ نش۔ ٹھیک ہے نا؟ تو اسے ہن کے ادارے ہن تو رہ رہن بس جی اپنا، بس تنخواہ گنو کن اور نوکری تھے تم ٹائم پوری تھو کن۔ صحیح۔ اے بس اے مسائل حل نش۔ تو اش گا کمک یارو بے آن ما وتسوس، اش انی گن وتسوس کہ آن ٹگو تو میتے تل وینن۔ جگ دلی تو سے کی کرے گا کہ اسے اگر میتو تل وی اوک بلی یا گٹو تل وی اوک بلی یا جے گت اوک بلی تو اسے انی گام جگ گٹی بے اکو مجا، او گٹی بے تھی تو یعنی، اپنی مدد آپ یا حل شریر تھی تو او لوگو جو لوگو مسئلہ حل بین۔ بالکل۔ اور کم گا لوگو بین۔ صحیح۔ تو اش انی کے ہن انی نپور جگٹو نی تو پرونی قدیم آبادی ہن۔ صحیح۔ کیسے ہسٹری تاریخ کے ہن اسے حاجی صاحب سے بیان تھو گر اسے برا میر بابر خان سے تھے متو اسے نی رارس تھے۔ بالکل۔ نونو ٹن سے مش سم لیل ہن، لیکن کچاک مر لیل ہن نپور بارار کہ یعنی بہت ہی قدیم ترین اسے آبادی ہن گلگت بلتستان ہے۔ صحیح۔ اور آنو کی جگ مائیگریٹ بلن۔ کنے؟ آن ٹگے تو پھتی نہیں کھے رک یشنی تھوڑا، بس بدھا، کیسٹ بدھا تھے، لیکن بس ایسے یشنی تھوڑا، ایسے گئے تاریخ کھن۔ بالکل۔ آن جی سٹوپا ہن سے گئے ایک تاریخ کھن۔ اور نپور ایک گئے ایک تاریخ کھن۔ اور نپور جگ بدھ مش جکھن۔ تو آن ٹگے تو یعنی 2005 ای فسادات بلے ایسر مٹ بڑی تکلیف بھی نہیں، موری چگا تھوگا کہ آن مش مش اسے رارے قیمتی جانے آن ضائع بلے۔ صحیح۔ یعنی ایک متو نوم دے جگ مرے گے اور مش مش جگ مرے گے۔ تو بس انو حاجی صاحب اول خدا پھتونی سے محنت بدولت۔ صحیح۔ نپورے جگو محنت بدولت اسے بابر خان راہن، متو انی را رہن، دلبر کاہن، انی قسم متگا را رہن، انی بٹ گٹی بے اسو کش بتے، بس ایک سال گا 6 ماس تقریباً انشے درم گا انی سر جرگور بے جاؤنس۔ ماشاءاللہ۔ اش الحمدللہ ٹکے تو ایسے اثرات یعنی بلے کہ اش انی ادے بے مشٹک بے مل ڈوک بے کنکرو تھے ادان بے ہن انو بیاک مجا۔ اور ہر قسم سیکٹ جکن، ہر قسم رنگ نسل جکن۔ اور ہم تو بڑے رشتہ دار۔ بالکل۔ لیکن انی ایک وبا، ایک ہوا، ایک قسم گلگت بلتستان اور پھیلا بولو کہ بس اکو مجا جھگڑے تھی گس، بس اکو مجا تنازعے تھی گس، قتل و غارت گری تھی گس۔ اے وجہ اسے کے مسائل ہن اے پارال پھت بلے۔ صحیح۔ یعنی بس اے طرف پر توجہ دوک دوبالہ اس کے اسے مسائل ہن، مشکلات ہن، اے حل تھوکٹ۔ فرقہ واریت طرف پر گیس تو اش الحمدللہ اسے کے تین انی جگ سے کی ووٹ بے اسمبلی ٹھن رگن۔ صحیح۔ تو تین اسے خواہش گئے نہیں ہن کتھی گات مانی گلتے کی ہنوس، باشندہ ہنوس، مٹھل پھاؤ ہنوس۔ صحیح۔ مٹن میں ہر گاؤں اور میں رشتہ ہن، کون پھی ہن، کون ساک ہن، کون مولک ہن، کون جیک، اے بے ہر طریقہ رشتہ ہن۔ صحیح۔ نشتو کو بے انی علاقہ ہن، بس انی علاقہ ایک پائیدار امن ان قائم تھوکے اسے کوشش ہن۔ تو ادے بے بیاکی بلے ہر دشر بلکہ مس تھئی وساطت تر تھئی انو چینل وساطت تر مس بوٹے اسے کچاک ناظرین ہن، کچاک محلہ ہن، اے بوٹے گمے گزارش ہن۔ صحیح۔ کہ ادے بے بیاکی کے اسے نٹن اے بیاکی تو گناہ آباد تھوت۔ ٹھیک ہے نے، تو مسائل وے آل وے ڈسکس تو، تو ممبر ٹال ہو تھرو، ہو تھرے اینو سامنے مسائل شروع تو انی مسائل حل بین۔ انشاءاللہ۔ کمیونٹی بیس اور اگر بیس کو چیز اکو مجا گڑی بے تھی گس تو مسئلے لوگو جو لوگو حل بین۔ تو ایسے کر میں گزارش انی ہن کہ انشاءاللہ حکومت انیس پرپوزل دوک بین، انیس سنے، انیس تم مشورے دوک بین، انیس تم رائے دوک بین، اسٹ کسوس انو مسئلہ ادے تا حل تھا، انو مسئلہ ادے تا حل تھا۔ انشاءاللہ انو کے رائے ہن ایسے بس احترام تھو جو انو مسئلے حل تھون اور بس نمبرداری سسٹم کا انشاءاللہ فعال تھوکے کوشش تھونس اور جرگہ سسٹم کا بحال تھوکے کوشش تھونس تاکہ جرگہ داری اور نمبرداری ذریعہ علاقہ ایشو کے ہن اے اجاگر گبوت اور مسئلے حل گبوت۔ بودی، بودی جوتھموس، بودی جوتھموس، بودی جوتھموس، تس اے پورے ہیشی توم چگا تھیا۔ انشاءاللہ مت دشورگا اے موریچ، اے تھئی سوچ سمباچ گور تھین اور علاقہ مجا مل لاروائے۔ تین چگائی کافی بھی گنے۔ تو اگر تھئی اجازت بھی ہے تو اسے راگ سا مشٹو کلام اگیو پہ کلام تھین۔ تو نسٹ پس بویت تون کہ اسے انی بیاکر بے ہن انی اسے مفیرو ہیو خوش رو گا تو عبادت ہن نے۔ تو ناظرین اٹھ گا توم کلام تھیا تو۔ تھے آئے مر شرے گس۔ معاشرہ بہت خراب بل۔ صحیح۔ اٹھے جمعہ نماز مہ کیڑ گاس۔ اچھا۔ کیڑ گے ٹائم اصل نماز اٹ۔ بیت پھر فارغ بے وام، لائن مارکیٹ ٹھنگ گے وام۔ گاس۔ صحیح۔ گاس تو رے ور گا جو، رے مارکیٹ گاس تو کو چے۔ رے مارکیٹ گاس تو کو چے۔ صحیح۔ ہاں؟ آلو فتوٹ میں نفرت بل۔ بازار ڈگینے گاس۔ بس۔ صحیح۔ تو آلو دو پوائنٹ تھانوس۔ مس۔ اے سنائے مس سوٹھم۔ بہرحال۔ جلے بس آئین بیاکر جلے۔ آلا ملگی پہ کئی چپی ینندار تھے بسو گنوش۔ ملگ پہ کئی چپی ینندار تھے بسو گنوش۔ تس والے تندور ٹکی گوٹر تھے تھلو گنوش۔ سئی چاہے مارکیٹ اڑ جائن سانتی تو برو گنوش۔ پاکستان دودھ بڑی دھن چاک تھا پوڈر گینی۔ پاکستان دودھ بڑی دھن چاک تھا پوڈر گینی۔ اسے شکری آلن توٹ خوشی خبر گینی۔ انگریز پھٹک تھلا محبت نظر گینی۔ پوش دیٹو میارو، پوش دیٹو میارو آلا نپورے گا یٹالون۔ پوش دیٹو میارو آلا نپورے گا یٹالون۔ شکاری ایس کور تھگن پار کورے تا یٹالون۔ انگریز تنٹھو بل سلٹ بے کھیری گا یٹالون۔ پانو انٹے سوس والا 80,000 لکوٹالون۔ انگریز تنٹھو بل سلٹ بے کھیری گا یٹالون۔ پانو انٹے سوس والا 80,000 لکوٹالون۔ فیس ونر تمیشا بوبل میں بیروتے نٹوٹالون۔ کشتے تھوکے جور والے نن شلگنے پھول کیوین۔ غور سے سنو۔ کشتے تھوکے جور والے نن شلگنے پھول کیوین۔ شئی چادر کونے ویگے کھرکینے بول کیوین۔ تھے مارکیٹ تے شوکالین بر کلے حال وے بجن۔ اچھا، مما جک زلی بیس کونڈونس نے دادوس چگا تھینس کہ ہر گامر شاتے بونی بینس۔ اور اے بونو مجا اگر برنگ بلس بو، اچھا، آل میار کل انی نو مختلف کے قسم بھی ہے، تو اے بونئی مللا رہے سے۔ تو اسے ناظرین اٹ کمک ان نپور ساتھی کے بونی ہن، اینو گا کمک چگا تھیا تو، اور اے زمانار کے مہمان نوازی اسے پیالو کچھ گا کھینر، ہیو پھونی جے کھن پور مشو دینس۔ تے اے کمک اسے ناظرین اٹ چگا تھیا۔ ما معصومی جو پھدور سبقے کلو نہ پڑگنس، لچر گن۔ صحیح۔ تو آنو لٹ جے بیس بزن اچائے دگیس تو۔ ہاں، ہاں۔ آنو انچے کھڑو دیشے کھن، ہرائے کھن، کمورو تھے۔ کمورو۔ آل گیس، آلو ما سوری کی جو بے ارو ویتارٹ گیس۔ ہاں۔ ویتارٹ گیس تو کھیرو اسے جال وانس گو گینی۔ صحیح۔ ود تو بیس انو تو میں ہنی ایگینی خدمتر کھڑا بنس۔ کینے؟ دودھ بے، میل بے، گھی بے، مشو بے۔ اور بلاٹ تم بتھاری اکوٹ نیوی ایجی مہمان اڈے۔ تو ایسے بے نے بہت کھوری آل بیٹس تو نے شنگائی کے تھن۔ صحیح۔ شنگائی کے ڈو چائے دی بیونس۔ آل گیس تو نے بس ماس دو ماس ریل بیٹس تو رول بڑو بڑو سگر ہن۔ کینے؟ خالی گو لٹ بے۔ کھیرو کوئی ہنو ایک دو کا جکوان۔ آل ماس دو ماس ایک بیٹس تو پھتو بے گے تھوڑا۔ بے گے کے بیٹس تو آل ہڈور وانن۔ پھدنو چھلا سے جک۔ صحیح۔ تو اوگا حقیقت اسے ہن۔ اچھا۔ توری کو جو اگو تین بے شنگ ٹھنگ ماری دے، بے کھے اسے ہن تے دے دوا دن۔ صحیح۔ تو لہذا وہ بن اسے کی ہن۔ صحیح۔ آل گے تو اے پیالس کے چیز چھوٹ کھیرینس نا۔ اوا۔ اے کمک چگا تھے جیکسن اے چھوٹ کھیرینس، مشو دینس۔ مس میل، دودھ منی گیس، تو میل نہیں کھاتو، میل نہیں کھاتو تو ٹینر بھی پھپھوشا چاہیے ہگار تھے، کم ہگار تھوک بین، بول ہگار نہ تھوک بین، ایسے وہ برت سنی جن، ایسے شناران میلے جو؟ او میلے جو۔ ہاں، ہاں۔ او برت بولو یا ہوئی ذات تھے تو کراٹو بولو، تو او درونی کھلے، ایسے کھری ٹینی اٹھونی تھوڑا۔ اچھا۔ ٹینی اٹھونی جڑے فلائٹک دے، اس بند تھے۔ تو کمک شدلو بولو تو او ٹوری تشت ہون۔ صحیح۔ ٹوری تشت ہے تو او کو مو تو دودھ اجیت، میل پھت بین۔ کھٹ او صفا وئی نکھاس۔ صحیح۔ نکھاس تو گے آخری دنگ دو۔ تو نے رو مو تو ادو کالے کھلتا کروی۔ اجی ڈگری کاٹ بل تھوڑا۔ ہاں۔ بل تھیس تو او مشک بشک تو کو جا سا کھیرو آلو۔ تو ایسے بیسے سے دے رخصت تھونس۔ او برس بو۔ او برس بولو۔ اچھا، او کرس کو بو؟ کرس او شوے ایسے او ہفتہ پوشک دے چھوڑے، شوے، سوری شوے گے تو، او یعنی کرس سنی تو۔ صحیح۔ اچھا، اجی انو بنے مجا کل زیادہ ہنا، بم زیادہ ہنا، اورین زیادہ ہنا؟ اسے انو بنے مجا خالی بم کی ہن۔ اچھا، بم میار۔ اوا، بم میارو۔ صحیح۔ تو بودی جوتا مما تو میں گیتی کھین تو سسے ناظرین چگا تھیا۔ آئین بودے داد اولاد اسے نے، داد کے تو موجود اسے۔ اچھا، مما آئین انو نپورر کہ ای داد اسے، مشتے سوچ سمبشو بھی انداد اسے۔ چونو شدارک معصوم گو تو ایسٹ کناؤ تھینس۔ تو تس کئی مفیری پشیگنو، اینو کمک نومی دے، اینو اگر ایک دو کنوی توٹ یاتھن تو اے تھیا تو تاکہ اسے کئی ٹرکین اے شدار ہن اینوٹ گا ایک سبقک لئی جائی۔ اسے وطن میا یار چھپر اسے مطلب نمبردار میر ولی خان نہیں، والد صاحب، افیاد صاحب اسول۔ صحیح۔ اچھا، شیر محمد اسول، میرباز خان اسول۔ ادے بے مطلب اصغر مامو اسول، حولدار شیر مامو اسول۔ اننئی مطلب ایک مطلب قافلہ کشل اننئی۔ وطن میا جگ ریک بوت، ترکی کمک بوت، فسادات بوت، اول خدا پھتو انیس مطلب نپٹائے تھینس۔ صحیح۔ پھتوری مطلب توم حق پونج گے۔ بیو بر جناب علی ادان وطن میا کمک شیطانیت پھیلا بلی۔ صحیح۔ ٹھیک ہے۔ شیطانیت پھیلا بلی تو اول خدا پھتو اسے مجلس میا موجود ہن، سپیکر صاحب ہن، نمبردار صاحب ہن، اسے مشت موزی جگ سے جناب علی انس میا خاص کر اسے سپیکر صاحب ہے۔ بودی اسوسن کہ تو اسے وطن پٹ گہن۔ تو انس مہربانی سا مزید نقص امن جو رکاوٹ بلی۔ اور آئندہ گا سوچ امید ہے انس چاہیے کہ بھائی اسے وطن میا خاص کر انس نگرانی زیادہ ہن۔ تو بس نسچ امید تھونس کہ انشاءاللہ آئندہ گا اسوسن شانہ بہ شانہ ساتھ دے۔ بودی جوتم ماما۔ حبیب جا، جیک زلی آئین بیا گرچگا بلی نے، تو علاقہ مجا کہ ملالار ہن تم تلو ساتھ زمین ساتھ نے جگو شت گا، بودی مانے چھبین۔ تو آئین کے نپورے کے شتیلے کے جا کسے، تو پرودنو یا پشیگنو ایکم اکچگا اسے ناظرین اٹھیا تو۔ انا نپورے تاریخ لائے مطلب یعنی کہ ایک شتیلی تاریخ کھین۔ یار، انی بے پرودن اس کی آن امسرے تھے نس کے نپورے جا کسیل امسرے۔ دکنے دار تھا آن کھٹ پھر جے ریکھن دار کھری، مشکو دکھری۔ اے بدو کھرے رے جو جٹیال جو یہ تارے سے ٹھنگ اے بوٹی پشی جن۔ یار زمانہ رنے بلاک بے یا جگ مرکا گلتے مجا بیش۔ بیش اے موکار ٹرکین اس کی آنو رس بلتا آخر ماٹی اسل اشپے شاید اشپو دور اسل کھٹ گئے تو ادونی ختو تو امسرے رس بلتا الکھرے مطلب ڈڑنگ ہری بیش مطلب بخشوار بیش۔ اے بری اٹھا چنس اور نے بڑی قدر و منزلت اسل۔ اے جو بات دے بلی کہ پتو کے جگ کسل کے اسے کے پون کے مفیر کسل اینو ایک دونوں کے شتلار اور نی طاقتے بارار بے پرودنس کو بے پشینس۔ اسے آن حوالدار شیر مامو کو نسے بابر خان کا والد صاحب اسول حوالدار اے موقع فوج مجا گلگت سکوٹ اسل شاید۔ آل مطلب ران اس کی انو مٹر تھے نس، مٹر ٹے چار پوش منڈس ہر نس، او مشاس شکت دے ایک بارس۔ اے وجہ ہے ریسٹ آل ریتے پروموشن دے بارڈر مجا ہے کہ ایسے پھیتے اشارے باقاعدہ کو افسر بے سک اے موقع ایسے مطلب اعزاز لئیے دو۔ اور ایسے بڑا کارنامہ ہے ایسے۔ اے جو علاوہ ایسے آن جعفر مات ایک صحیح مولک سولان کے رے بڑس رہتے گن اور پر ان سال سے چار اک بلون وفات بلون۔ ایسے بڑا مطلب یعنی کہ طاقتیں اور اس کی شتلرے بڑے واقعات ہیں۔ کیسے مجا ایک واقعہ کنے ہیں کہ ہلسی پر تدیش کھن آن مطلب لٹ چھرینس۔ لٹ چھرین کھن آلوے دیگ سے رات کے لٹ چار تھو، چار تھو تو آلو اٹھرے گئے اور پھر کھوکن موقع نہ دے گئے۔ فتین چک جیک تھے کہ پیا لگٹی بے ایسے ہی پاور بالے ٹک تے کھری بے دور پھتے اے ڈکورے روے جب بے پارا دے گئے کہ رو وائے واپس۔ یعنی ایسے اصول کھن کہ ہر دوسرا دن میں کھا لو وان تھے نن۔ تو دین ویو کہ صورت مج وت وای کھنی اور بے سل جاؤ کو چھردار اکثر موقع جدید اصل نہ سن۔ تو روگی مطلب کافی کوشش تھے کو تو مس بلی۔ پیچار کارتوس بین سک، آخری ایک کارتوس پھیلی پھیجی رسے گانر کون شاتی ہلکا زخمی بولو۔ بولو تنو مشا جذباتی بے پک دم تو مت جگہ اصل مفیری رہے نہ وہ دروگا تو تھے گال دے کہ تو دی تو للن کے ایک زخمی بولو جبات اور بالکل مطلب پاگلے شریف اور جو سامان حال تو رہنے تھین۔ تو او مشا کہ اتاک پاور اصل تو رسے مطابق اس پک دے کھیری کے او دیے پھچول لمی۔ ایسا مقابلہ تھو جو، تھو جو، او دی وقت کر مطلب شو مرے بٹی کے دے او دی اس مروگن، یعنی ایسے ایک شتلار نہیں۔ دوسرا آن کیسے کہ رکونا کئی گان پھٹی لیا، جے ایک بل تو پور مطلب گاوک بھئی، او ہر نہ سری کو تیمو کار سسٹم نہ اصل، سڑکی نہ اصل، شکت دے اس کی نینا علاقہ رٹیس۔ اور اسے لائے بڑی مطلب رہن۔ اور گو میں بارک گیا لو تو کھری جگہ نہ پچی ٹریکٹر پھتو ٹیلا لوٹ ولی دے بیچ، مطلب یعنی دو دو بالے گڑ تھا ولیس۔ ایک قسم جگ اصل نہ پورا مجا کے اصل ہے، ست کے یاد نہیں ہن۔ بودی جوتھا مو حبیب را تس جگہ تھی شتل جگ اسے نے، رینو مجا قوت بھی تو ایسے وجہ علاقار ملالار واشنے۔ تو مما جگ زلی انسان مجا ایک بین جلئی شت، ایک بین مالئی شت۔ تو آن انے گام مجا کمک گا مالی لحاظ کمزور بھی گے تو آن سوس ایسے اے کمزوری دور تھو کے کار تھے، مالی کے کمزوری ہن اے دور بھئی کمک اے چگا تھے یاد۔ الحمدللہ، میں نی مالش ڈارس بہت بہترین موری تھے گے۔ کو سو جی چونو سیلے ڈارس کے چاک موری فت تھے گے، مشٹ مشٹ موری، نو لیل نے سیلے۔ نینو کہ میں 64 سال عمر ہے، ماشاءاللہ۔ اے موری کے مستم، ریگتم، مس خدا حکم دو۔ کے کھن بینک مجا سیلسس، بیٹس تو اسے اے ڈار وانس، غریب غربہ ڈار اسو کچھ وانس، اصل لون اکدا، ادے تھا، بس ادو کومک تھون، ادے تھون، اے تھے، ادے تھے، بس تم گوٹے گزارا یا رون تھون۔ تھے تو بس اینے لون ہے کہ فارمین پورت بس تم ہیڈ کوارٹر سن کھٹ۔ اسلام آباد سے ہیڈ کوارٹر، پرنجل ہیڈ کوارٹر سے لاہور سے لیس۔ آلٹی بس سن سے۔ سنی آلو رے بال جو بس انی جگہ ڈوس، انی نے تو مو چیز حساب کتاب تھے برابر تھے، یا سال، شماس، 1.5 سال، نیڑو نیٹے بس اے چیز گنی اٹے واپس اسے کہ قرضہ ہن اٹے سوٹ واپس دنس۔ دے تو معیشت برابر تھے اسوٹ اٹے واپس دنس۔ اچھا، ارے بلی آئین པེལ་ཝན་ཏུས་ཀྱི་ས་ཐེ་ག་ཨེ་མ་སུལ་མུ་ཏི་ཡེ་སམ། ཨ་ན་ལི་ཤེ་མ་ཡ་མ་ཏ་ལབ་ཨ་ནི་ཡ་ཕེར་མ་མོ་ཅུན་བ་ཡི་སེག། མེ་བ་བ་སན་མེ་བ་བ་ཡེག་ར་སུལ་ཧ་བི་བུ་ལ། པལ་ཝན་ཡེ་སིལ་བེ། ཨན་མ་ཏ་ལབ་པེ་ཀེ་གི་ཇི་ཤི་ཀར་མ་ཏ་ལབ་བ་ལི་བི་ལི་ཇེག་བི་ལི་ན་ཕུར་ཡེ་ནི་དུ་མུ་ཤེ་ཧར་ནས་བ་ལི་མ་སུ་ཅ་ག་ཐམ་མེ་བོ་ལོ་མ་མེ་བོ་ལོ་བ་བ་ཨན་ཀི་སི་ཐི་ཐི་ག་རི་བ་ག་མ་ཡ་བ་ལི་བི་ལི་སོ། དུ་ཀ་ཤོ་རོ་ཏེ་མུ་ཤེ་པར་ཛ་བར་དསྟ་ཁ་ཏར་ནག་གུ་ཇར་མུ་ཤ་ཀ་སུ་ལུ་པར་རེ་སེ་མ་མ་ད་རཱས་རི་ཀ་ཤོ་རོ་ཏེ་མུ་ཤེ་བེ་མ་ཏ་ལབ་རེ་སི་བར་བི་ག་ཐེ་གེ་མ་མ་ད་རཱས་བར། ཨ་ཆ་མེ་ལུ་བ་བུ་ག་མེ་ལུ་པི་ཅ་ནེ་མ་མ་ད་རཱས་བར་མེ་བ་བུ་ག་རོ་རེ་སི་བར་བི་ག་པར་གུ་ཇར་བར་བི་ག། ཨ་ཆ་ཀ་ཤོ་རོ་ཏེ་མུ་ཤེ་བེ་ཤོ་རོ་ཏེ་མེ་ཧར་བཱན་དའོ་ཏུ་པ་རུ་སུ་ལའོ་པེལ་ཝན་མུ་ཤོ་བ་ལི་བིལ་ཆིན་བོ་ལོ་བ་བུ་བ་ཤོ་རོ་ཏེ་གི་ཆིན་བ་ཤེ་གི་ཆིན་བ་ལི་རཱས་བིལ་ཆིན་ཨེ་ཁ་ལ་ཏི་ཀར་ཏ་གོ་བལ་མེ་ནི་ར་ར་བེ་ཡ་ཐུ་ཨེག་མེ་བ་བུ་ཕི་བུ་ཤུན་ཧ་བི་བུ་ལ་མེ་བ་བུ་ཧོལ་དར་ཤེ་རོ་བ་ལི་བི་ལི་བི་ལི་བི་ལི་བེ་ཁ་ལ་ཏི་ཀར་བ་ལེ་གི་ཆིན་ནི་ཤ་ཏེ་གི་ཆིན་ནོ་ཤ་ཏེ་ཏེ་གི་ཨམ་ཏེ་གི་ཀེ་ཏེ་གི་ཤ་ཏེ་ཧིན་ཏུ་མེ་ཧར་བཱན་དའོ་ཏུ་ཀུ་ལི་རོ་བུ་ལུ་ཤིན་ཛལ་ཛལ་བུ་ལུ་ཤིན་མ་ཏ་ཀ་ཀོས་ཀམ་ཐར་གི་ཚེ་པར་གི་ཏ་གོ་བལ་རི་མ་ཏ་ལབ་པེ་བ་ལ་གུ་ཇར་མ་གི་ཏུ་ལ་མོ་ཐེ་བོ་ཆིན་ཏོ་བོལ་ཨམ་ཏེ་གི་ཀེ་ཏེ་མེ་ཧར་བཱན་དའོ་ཏུ་སྐར་སྐར་ས་རུ་གི་ཆིན་འདི་མ་ལབ་བ་ལི་མ་ཡ་བེ་ཏུ་བ་ལ་ཀ་ཤོ་རོ་ཏེ་ཇུ་ཝན་ནི་ག་ན་ཕུ་རེ་ཇུ་ཝན་ནི་སོ་ལ་མོ་བ་ལི་ཐོ་ཆིན་ཐོ་བལ། མེ་བོ་བ་བུ་ག་བོ་ལོ་བ་བུ་ཤེ་ག་ཆིན་མེ་བོ་ར་ར་བེ་ཨེ་ཀ་ཤོ་རོ་ཏེ་ཇུ་ཝན་ལ་ཏེ་གི་ཏིས་ཨ་ཉུ་རི་ཧར་ནས་ཨ་ཧལ་ཏ་གི་ཝ་ལི་སབ་ཀེ་ག་མ་ཧཱས་གར་བུ་ལུ་ཨན་གིལ་ཏེ་ཏི་མེ་བ་ལི་བིལ་ཏོ་ཝ་ལི་སབ་ཧོ་ཐེ་རེ་ནས་མ་ཧཱས་ཇུ་ཨེ་པི་ཛ་རི་ཡ་ཆོ་ཐེ་རེ་ནས་ཏོ་ཨ་ཟེ་བེ་མ་ཤ་ལ་ཨ་ནི་གིལ་ཨ་ནི་ན་ཕུར་ཀེ་ཧིན་གིལ་ཏེ་པུཤ་ཏི་ནི་མ་ཧལ་ལ་ཨ་ལ་ཀ་སི་ལིས། ཨོར་ཨ་ནུ་མ་ཏ་ལབ་ཀོ་གི་ནམ་བར་དར་ཡ་ཀོ་གི་མ་ནུ་བས་བེ་མ་ལབ་ཤུ་ཝར་ནེ་བི་ཇན་ཇལ་ས་ཤུ་རུ་ཇེ་ས་སེ་ཇ་དོ་བེ་ག་ནེ་ད་དོ་སུ་ལུས་ཁཱན་ཨ་ཆ་གུལ་ཤེར་ཁཱན་ཨ་ཆ་ཀུར་བཱན་ཨ་ནི་ཅེ་བར་ད་ད་སེ་ལ་ས་སེ་ནི་བེ་ནི་བུ་བེ་ནི་ཕར་ཇན་ད་ནས་ཨེ་བེ་མ་ཤ་ལ་སེ་ཧར་ཨེག་ཨ་ཆ་ཕ་དུ་ཕོ་ཇུ་མ་ཇ་ཀེ་ཀིར་དར་སེ་གི་ཆིན་མེ་བ་བུས་ཡུ་སུབ་མ་མོ་དཱ་ཝུད་མ་མོ་ཨ་ནི་སེ་བ་བུས་ར་མ་ཛཱན་མ་མོ་ར་མ་ཛཱན་པི་ཅ་གུ་ལམ་ར་ཛ་ཛ་དོ་པི་ཅ་སེ་གུ་ལམ་ར་ཛ་པི་ཅ་ཨ་ནི་དཱ་ཝུད་ཨ་ནི་ཕོ་ཇུ་མ་ཇ་མ་ས་མེ་ན་ཕུ་རེ་ཨ་ནི་སེ་ལ་ཨ་ནི་བ་རི་ཀིར་དར་ར་ཛ་སེ་གི་ས་དེ་རུ་གུ་ཏོ་ཨ་ནི་སེ་ཨ་ནི་སེ་རེ་བི་ལུན། ཏོ་བོ་དི་ཇུ་ཐ་མོས་མ་མ། 2010 ཇུ་ཕ་ཏུར་སར་ཨ་སའི་ལ་ཀ་མ་17 ཀཏལ་བི་ལེ། 17 ཀཏལ་བི་ལེ་ཨེ་སོ་མ་ཇ་ཨེ་བི་ལེ་སར་མ་ས་མེ་ཨེག་ཁན་དཱན་ཨེ་དིལ་བར་ས་ནོ་མན། ཨོ་མུ་ཤ་ཨེག་ཨ་ནོ་ཨེ་ནུལ་ཧ་ཡཱད་ཀ་སྐ་སོ་ས་བ་རི་ཀིར་དར་ར་ད་ཐོ། ཏོ་བེ་སར་ཡར་ཆུ་པར་ཨ་ནོ་སི་པི་ཀར་ས་བེ་ཁིར་སི་པི་ཀར་ནེ་སུལ་མིམ་བར་ནེ་སུལ་བེ་ནེ་སི་ཀི་གི་གེས་ཨམ་ཇད་ས་བ་ཀི་གི་གེས་མ་མད་མུ་སཱ་ཀི་གི་གེས་གེས་ཏོ་མ་ཏ་ལབ་ཨ་སའི་མུ་ཏེ་ཡར་ཨ་དེ་དིལ་ཅས་པི་ནེ་ཐེ་གེ་སི་པི་ཀར་ས་བ་ས་ཨན་ཨེག་ཀིན་སི་པི་ཀར་ནེ་སུལ་ཨེག་སཱལ་གི་ཤ་མ་ཟི་མ་ཇི་བེ་ཨལ་ཧམ་དུ་ལི་ལ་ཨ་ནི་ཀ་ཅ་ཀ་ག་ཀཏལ་གཱརད་བི་ལེ་ཨ་ཝལ་ཁུ་དཱ་ཕ་ཏུ་ནི་ནེ་སའི་པན་ཅཱ་ཡཏ་ཇར་ག་བི་ལི་ནུས་ཏོམ་པ་སན་གི་ཇར་ག་ཝ་ལོ་ཇར་ག་ཝ་ལེ་ས་ཏི་ཨེ་ཀ་ཅག་མུ་ཏཱ་སི་རི་ནེ་སིལ་ཨེ་ནོ་ནོ་ཀ་རི་གི་དི་ལ་ཡ་ཐ་རོ་གོ་ཨེ་ཏ་མ་མོ་ཨེ་ར་ཛ་ན་མ་ཐ་རེ་ཀ་ནེ་མ་ནེ་ཁ་ཏུམ་ཨ་ཤ་ན་ཕུ་རུ་མ་ཡ་མ་ཡ་ན་མ་ཞི་ཏའི་ཏལ་ཡོ་གིར་ཏ་མ་མེ་ཤེ་ཇ་ར་ཧི། མ་ཤ་ལ་མ་ཤ་ལ། བོ་དི་ཇུ་ཐ་མོ་མ་མ། བེས་པ་ཤུན་ཨན་ཕ་ཏུ་བེ་མ་ཇུ་ཏའི་ཏལ་ག་བི་ནན་ཨོར་ཨེ་མི་ལ་ལ་རི་ནེ་ཨ་ནེ་ཨ་ལ་ཀ་ཨི་ཨོར་ཨ་ནེ་པུ་རེ་ནེ་ཚེ་མེ་ཧ་ན་ཏའི་ཝ་ཇ་ཇག་ཛ་ལི་སོ་ཅ་ག་ཐི་ཡེ་སི་པི་ཀར་སཱབ་ཀ་ཨན་བེ་ཧན་ཏོ་ཌིབ་ཊི་སི་པི་ཀར་སཱབ་ནེ་སེ་ག་ཀེ་ཀ་བི་ཤི་ཧན་སོ་ཅ་ག་ཐི་ཡེ་ཏོ་ཅུང་ཀི་དན་ཨ་སེ་ར་བེ་ཧན། ཏོ་ཨེ་ཤུ་རེ་ཡར་ཇ་ལེ་ནེ་ཏོ་ཀ་མ་ཀ་སེ་ནེ་ཨ་ནེ་ཀེ་མུ་ཏེ་བ་ཡ་ཀུར་བེ་ཧན་ཨེ་ནོར་ག་ཨིན་ཤ་ལ་ཨེ་ཤུ་རེ་ཡར་ཡ་ནི་ཨུ་ཤ་ཅེ། ཏོ་མས་ཏོ་མ་ནུ་ར་ཝེཊ་མས་ཏོམ་ར་ཝེཊ་བོ་ཡ་ཐ་མོས་ཏུས་ཀ་མ་ཨ་སེ་ཨ་ནི་ནཱ་ཛི་རིན་ཨུ་ཏོ་མེ་མིཤ་ཊུ་ཀ་ལམ་ཨིས་པའོ་ཤོང་ཨེར། اگر تھیا تو تھئی لائی لائی مہربانی۔ دو چڑیاں بھی بھاگ گئی ہے تھیو دارئی بوٹے جو، دو چڑیاں بھی بھاگ گئی ہے تھیو دارئی بوٹے جو، جب میری بخار آئی تم لانگنے ہو پھوپھوشے جو، دیکھو یار پانی لایا ہے پر بس نہیں اسے جو، جب میری بخار آئی تم لانگنے ہو پھوپھوشے جو، دیکھو یار پانی لایا ہے پر بس نہیں اسے۔ Suniyo dare lewanan shiyo kha juninaya. Suniyo dare lewanan shiyo kha juninaya. Suniga shiya maja paren maulaiga kuninaya. Taba bonto shanish gilite rakoninaya. Yar thai gare idedi ale juda be asojone. Pushpa o niyaz manine tom chuno rawajone. Bas ki me samon bani kare nikhan gotajone. Ju, ju. Saba ishira kai wa kalu sate vai ma pashe ma ragne butu tom dare re kyone. Awas, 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 awas. Hasine jages mukhet paradai the nanna farad bege jo paret thai mukhet thune the. Awas, awas, awas. Hasine jages mukhet paradai the nanna farad bege jo paret thai mukhet thune the. Ji wah, wah, wah. Allah pak se usan ke setene duta safar ruka rasta subage jam jam nai jagu jo. Ji wah. Tare shala tai tara phut phut so na farad ben bas magat ya bete dishai jagu jo. Tare shala tai tara phut phut so na farad ben bas magat ya bete dishai jagu jo. Safar malu kai baduri jamale sate ke de didan tuju ashton dare re shuke the tus. Dunya te ruhar ilzam bar dash ga thes ne trakya mai maje burin mai mukhet thuke the tus. Dunya te ruhar ilzam bar dash ga thes ne trakya mai maje burin mai mukhet thuke the tus. Game jala jihi yeru maras bigi nete men bigas kampalak ser thayar mane maja. Ashu suru made dake marak the ge to hayade ge to khunwanan the zimane maja. Nazrin jek zali sos kondi get, sos pashi get, asai ene bayake maja, asai maferis ga, asai chakuris ga, ke hensh soch samba, so masho jalege, anasa maja milalar wayokin, anasa jo alawa, asai ke hetur, asai ke gamur, ke milalar dur bigin, e agar bes dubara atoik koshish ti gesto, ani chune chune shuriyari bes jaloik koshish to kya waje, ke to asai sumulu nabis ga, pak nabis ga, tom zindagi e mashara maja bai alo e chupushri, alo e bemazagiye dur tho ke kar the, rati suri ros mehnat tu trakata ke taife maja ge e jago e zulmo barbariyat bardasht kese kar thugu, sirf aur sirf aso kar the, e mishte heshi, e mishte sifati jaloket agar bes koshish ti gesto pehla milalar asai goter wai. Agar asai goter milalar bi to laziman mahallar wai, mahallar milalar bi to alaka maja milalar wai. Ani more gini napurei bayake jo ijazat lukamus, nai gamaker mishti bayake ker ge ne mishti jak ate rino ispa more hayon the sai khidmater mas pesh tam. Ayak bosen tom mezban Ansar Madani et ijazat da. Khuda hafiz.